شیخ صاحب، دگہ سوالے ہستیں۔ سوال چو اے وڑیں کہ اے سوال چو ضروری ہیں کہ ہر مسلمان بزاں، اگر امام صاحب جو ہستیں چار رکعت پورا کا، پنچمی رکعت اگر پادے تھے، تو پشتے مردمانی سر چی ذمہ داری، چی بکناں؟ جی، چونایا مردم بزاں کہ اے چیز ءَ ہچ شک نہیں کہ انسان بے حال بی۔ جی ہاں۔ ہنچو کہ مئے پیغمبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک رندے عصر ءِ نماز ءَ وانینگایا تو آئی دو رکعت ونت و سلام دا۔ جی ہاں۔ رندا صحابیاں آگاہ کو تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی نماز پورا کو۔ جی ہاں۔ بلے اے لہتے ضروری و اہمیں مسائلاں کہ اشاں بایدیں ہر امام بزاں، خاصتاً کہ آ امام و مردماں نماز داں۔ جی۔ اور مسلمان ءِ واسطہ ہم ضروری ہیں کہ آ مسلمان ہم اے چیزا بزاں۔ جی۔ اگاں مثلاً امام بے حال بو، ظہرا، عصرا یا عشاء پنچمی رکعتا پاد ات، یا مغربا چارمی رکعتا، یا فجرا سیمی رکعتا، الغرض یعنی امام ءَ یک رکعتے زیادہ ہی کت پاد ات، یعنی رکعت پورا بوتن، زیادہ ہی رکعتی ءَ پاد ات۔ اول و ہمشیں اگاں یک مقتدی پشتا مطمئن ایں کہ نماز پورا بوتگاں، اے زیادہ ہی رکعتے، او اگاں مقتدی مشکوک ایں، شک تہا ایں، تو سبحان اللہ مکن۔ جی۔ پرچا وت نزاں کہ باریں پورا یا پورا نہ، بلکہ امام مطمئن ایں۔ جی۔ بلے اگاں یک مقتدی مطمئن ایں کہ نماز پورا بوتگاں، امام پہ زیادہ ہی رکعتی ءَ پاد اتکا، گڑا پشتا سبحان اللہ بگوشی۔ جی۔ اگہ امام نہ نشت، پدا ہم سبحان اللہ بکن دو رندا۔ وہدے کہ امام دو رندا سبحان اللہ ءِ آواز ءَ اشکاں یا یکیا اشکاں، امام مشکوک ایں، گڑا امام فوراً بنندی۔ اگہ امام مطمئن ایں کہ اے مقتدی جند بے حال ایں، منی رکعت زیادہ ہی نہ، گڑا امام منندی۔ اچھا۔ بلے نہ، اگاں پشتا یک دو مردما سبحان اللہ کو، گڑا امام فوراً بنندی جہلا۔ جی۔ پرچا کہ اگاں یک مردمے اے حکما بزانت و پہ پنچمی رکعتا پادے بوانی یا زیادہ ہی رکعتے، آئی نماز جند پروشی، نماز نبی۔ جی۔ یعنی آیا نماز سر نو وانگ لوٹی دوبارہ۔ اور ہمے وڑا مقتدی ءِ واسطہ ہم جائز نہ ایں، مقتدی زان کہ امام زیادہ ہی رکعتیا پاد اتکا، سبحان اللہ بکن۔ اگاں امام نہ نشت، مقتدی پاد میئے۔ جی۔ مقتدی تحیاتا بنندی، دعا بلوٹی تاکہ امام سلام دا، امام ءِ گوما وتی سلاما بدن گوں۔ جی۔ پرچا امام بلکیں شک ءِ تہا ایں، مقتدی ءِ سبحان اللہ سرا یقین کنگا نہ ایں۔ جی۔ اگاں مقتدی پادے، مقتدی ءِ نماز نہ بی، پرچہ مقتدی زانت زیادہ ہی ءَ پاد اتکا۔ جی۔ ہمے وڑا اگاں امام ہاں زانت بوشتی، امام ءِ نماز ہم نہ بی۔ بلے البتہ اگاں یک مقتدی یا نہ زانت، اے حکما جاہل ایں، جی۔ یا امام ءَ اے حکم نہ زانت، آئی نماز ونتہ، آئی آ نماز بوتہ، آ بیرہ دیگ نہ لوٹی۔ جی۔ بلے باید ایں کہ اے حکما امام یا مقتدی بزاں۔ جی۔ عموماً اصل ہمشیں کہ نماز چنچو رکعتاں زیادہ ہی کنگ ءِ تہا ہچ وڑیں گنجائش نے۔ جی۔ و بازیں امامے چمے وجہ ءَ ردوا کہ ہمے ہستیں اولی تشہد آ نماز ءِ رکنے نہیں، چہ واجباتانے۔ جی۔ یعنی نماز ءِ واجبات اگاں یکیا یلہ دا تو آئی جاگہ سجدہ سہی گی۔ مثلاً یک مردمے دومی رکعتا بے حال بوت و سیمیا پاد اتک و مکمل اوشتات، نو مقتدیا سبحان اللہ کو گڑا منندی۔ پرچا کہ دگہ رکنے تہا شت اوشتات، اوشتگ نماز ءِ تہا یک رکنے۔ جی۔ بلے اگاں مکمل نہ اوشتاتگ و پادایگاں یکیا سبحان اللہ کو گڑا فوراً بنندی۔ نو لہتے مردم چہ ہمے چیزا رد وا چارمی رکعت ءِ تشہدا بے حال کنت و پنچمیا پاد کیا، نو گوشی ما اوشتاتگاں، نو ما مننداں چو سیمی رکعت وڑا۔ آ نماز ءِ تہا زیادہ ہی رکعت کنگا نہ ایں، آئی بلکیں تشہد یک واجب یلہ دات و پہ دگہ رکنیا شو۔ جی۔ بلے پنچمی رکعت ءَ اگاں یکیا زانت کہ منی پنچمی رکعت ءَ مکمل اوشتاتا، توری الحمد ختم کتا، رکوع ءَ روگائیں، ہمے ٹیم ءَ حیالی کو فوراً تحیات ءَ بنندی اور وتی نماز ءَ پورا بکنت و سلام بداں۔ جی۔ یعنی اگاں یک مردمے حکما زانت و پدا اے وڑ بکن تو آئی وتی نماز بیرہ دیگ لوٹی۔ جی۔ بلے اگاں یک مردم یا جہالت بنیادا نزانتا، امام بوتا یا پشتا مقتدی بوتا، تو آئی آ نماز بوتا انشاءاللہ۔